السلام عليكم ومرحبا بكم معنا في فيديو جديد من قناتنا جي تعلم. هنا غندوزو للصفحه 80 من المقرر ديالنا باركور فرونسي 6ème اني. اذا غنشوفو الدرس اللي هو الغرامير لادجكتيف كاليفيكاتيف. اذا جوبسيرف جو ديكوفر. مهم هذا الدرس بزاف وحاولوا تفهموه ان شاء الله. الو لي زوسيون سون ريش اي يوتيل. ان نو ابورت دو لا نوريتور اي دي ريسورس بريسيوز كوم لو بترول. Et d'ailleurs, la première question, comment les océans sont-ils? Les océans, le mohitat, kifayi. Et d'ailleurs, le jawab. J'ai un petit peu. Et d'ailleurs, ils sont riches et utiles. Ils sont riches et utiles. Claire? Ce altani. Comment sont les ressources que les océans nous apportent? La réponse, elles sont précieuses. Iden, est-ce qu'il veut dire que les tatatina, le mohitat, iden, précieuses, iden, réali, bzaf, iden, réali, attaman, précieuses, elles sont précieuses. Mzien, ce al, tlada. Écris les mots qui t'ont permis de répondre. Iden, mzbel, ce al, le wolu, ce al, tani, est-ce que nous, j'aoubt, tanaïa, j'aoubt, riche et utile, ou j'aoubt, précieuse. فهمنا اذا قلت ريش اي يوتيل وقلت السؤال الثاني بريسيوس واضح السؤال موالي 4 كيلي لور ناتور يعني انا ركبت فراس سامبل وقال لي شنو هي لا ناتور ديالها اذا سو سون دي ادجكتيف كاليفيكاتيف تيتسموا دي ادجكتيف كاليفيكاتيف اشنا هو ادجكتيف بالعربيه هو النعت تيوصف ليا الكلمة اللي قبل منها أو الكلمة اللي من بعد منه هو النعت هو أدجكتيف كاليفيكاتيف وهذا الأدجكتيف كاليفيكاتيف عنده جوج الأنواع كاين إيبيتيت وكاين أتريبي هو اللي غنشوفه إن شاء الله من بعد تفهمنا إذا سؤال موالي جو مانيبيل جو ريفليشي قال لي أنا جو روليف دون لو تكست دو ليكتور لا باج 76 لي زوطخ أدجكتيف كاليفيكاتيف غنمشيو حنا للتكست ديالنا وغنجبدو لي زادجيكتيف كاليفيكاتيف اللي عندنا حنايا اذا بالنسبه هو هذا التكست ديالنا ديال لو لا شيفر دو مسيو سوغا اذا حنا حاولنا نكتبوهم هنا باغ اكزومبل عندنا جولي ها ما نشوفوهم هنا جولي فاش يقولنا هو الي تي جولي بوتيت تي بوتيت هي كاينه دو نوار Luisant, zébré, lent, blanc, docile, caressante, belle, maudite, fade, tournée, rare. Il y a donc les adjectifs liés à nous. Les adjectifs liés à nous, nous avons le mot إذن هادو كلهم استعملهم الكاتب باش توصف لنا هذيك باغ ديك لا شيفر أو توصف لنا اللون ديالها أو توصف لنا الطو ديالها أو توصف لنا الطبيعة أو توصف لنا بزاف د الحوايج في هذاك لو تكست ديالو إذن استعمل النعوت هما هما أدجيكتيف حنا جبدناهم من لو تكست السؤال الثاني قال لي في السؤال الموالي قال لي خاصنا نحطوهم في واحد لو تابلو إذن نحطوهم هنا جو كومبليت لو تابلو سويفون إذن هذاك الشيء اللي خرجت أنا من هنايا بالنسبة للتمرين واحد غنحطهم في أدجيكتيف ونقول واش لو نو شنو هو لو كيكاليف يعني شنو هو هذاك الوصف اللي وصفت فيه هنايا هذا الوصف اللي درت هنايا النعت شكون هو المنعوت ديالو هو لو نون كيكاليف شكون هو المنعوت ديالو دا عندنا بالنسبه العربيه النعت هو المنعوت هنا تهضروا لو نون كيكاليفي هنا سا بلاس بارابور او نون كيكاليفي اذا باغ اكزومبل مثلا تنقول المدرسه الكبيره او تنقول كبيره المدرسه اذا هنا ممكن نديرو قبل ممكن نديرو بعد هنا تيقول لي هذاك ممكن تحطو قبل او تحطو من بعد انت تحط سا بلاص مكانه بالنسبه للمنعوت واش قبله او بعده وهنا الدور ديالو في الجمله هنا غنشوفو الدور تاعو اللي عندنا مهم واش هو اتريبي ولا ايبيتيت غنشرحوه من بعد اوكي اذا تبع معايا في الجدول اللي درنا لادجيكتيف لو نون كيكاليفي سا بلاص اي سا فونكسيون مثلا قلنا جولي Elle était jolie. Le texte d'un, elle était jolie. Donc, le nom qu'il qualifie, je compte, c'est elle. Donc, les hiya, hiya. Hiya, j'ai mis la tune. Donc, elle était jolie. Qu'elle était jolie. Donc, finja, elle était jolie. Donc, finja, après le verbe.
Après le verbe est. Je répète, après le verbe est. Elle était jolie. Et déjà, Mora, le fait-il était. Aïe. Petite. Le petite chèvre. Petite chèvre. Et d'un j'ai petite aide. J'ai avant le nom. Avant le nom. Avant le nom. D'où ses yeux. D'où ses yeux. Et d'un j'ai après le nom. D'un ses yeux. D'où. Enfin, le texte. Ses yeux. D'où. D'où ses yeux. Ses yeux. D'où. Et d'un j'ai Mora. Et d'un après le nom. Mzien. Noir et luisant. Noir et luisant. Et d'un gna sabot. Noir et luisant. Et d'un après le nom. Et d'un gna sabot. Il y a la sprat. Et d'un noir et luisant. Mzien. Corne. Corne zébré. Magnes zébré. Corne gna corne zébré. Et d'un hadlik le mata zébré. J'ai mora le nom. Et d'un après le nom. Mzien. Long. Et d'un poil. Et d'un long poil. Long poil. شعر طويل اذا هنا سبقنا نون دجا قبل من اسم افون لو نون دو افون لو نون بلون بوال اذا قلنا هنا بلون بوال بوال بلون بوال بلون اذا هاد بلون جات ابري لو نون تبع شغل تقف لو تيكست تاع شي زين حنا من التيكست ابري لو نون مزيان غنكملو التيكست هنا ونشوفو هنا سا فونكسيون تبعو معايا هنا ايلي تي جولي ايلي تي جولي الى حيد هاد جولي واش غيبقى المعنى عند ما يبقى الجمله عندها شي معنى الي تي شكون هو الي تي ولا الي اش مالو ولا مالها اذا هنا هذاك جولي مهم بزاف الجمله اذا الا كان مهم بزاف تيتسمى اتريبي عنده دور مهم تيتسمى اتريبي الا ماشي مهم مثلا ممكن نقول بتيت شيفغ ولا نقول اون شيفغ تو سامبلومون اذا هاد بتيت راهي زايده غير تنوصف بها بانها راه صغيوره اما هي راه طونكو كيفاش قلت انا شيفغ راه باينه انها مات يعني باينه انها شيفغ ما خصش باقي نزيد نوصف فيها صافي راه باينه غير باش نوصفها مزيان نزيد انا النعوت النعت اذا هذه تتسمى اللي ماشي ضروري في الجمله تنسماه ايبيتيت بحال هنا سي زيو باينه العيون ديالها سي زيو دوس اذا هنا وصفت العيون ديالها اذا هنا حتى هو ايبيتيت صابو فاش نقول صابو راه باين انه راه صابو وباش نوصفو اكثر قلت نوار اي لويزون اذا هنا حتى هذا ايبيتيت هنا كورن زيبغي راه هضرت على لي كورن يعني هنا لو كرون ديالها راه هضرت عليهم اذا زيب غير باش نوصفها اذا انت ايبيتات كذلك بوال هذا الزغب ديالها باين طويل وبيض اذا هنايا باين ان هضرت على لي بوال ديالها اذا هنايا وصفت به الدور ديالو اذا هنا تسمى ايبيتات نكملوا التمرين ديالنا دوسيل شيفر اذا دوسيل شيفر جات افون لو نو كاريسونت شيفر جات افون لو نو بيل اندرو افون لو نو Maudite, avant le nom, t'as vu le maudite l'ange, fade, l'herbe du clos. L'herbe du clos, il n'a paru fade. L'herbe du clos, paru fade. Et d'un imtejad fade, il dit après le verbe paru. Après le verbe paru. Il n'a son lait, fille rare. Son lait, fille rare. Il dit imtejad rare, il dit après le verbe fille. طبعا هنا غوكاردي الا قلنا سون لي سون لي في اش كمل الجمله اذا حنا اذا خاصنا نديرو غا اذا شنو هو الدور ديال غا هنا هو اتريبي مثلا هنا قلنا ليرب دو كلو باغو باغو كوا اذا خاص لو فيرب خاص مورا شي حاجه اذا ما موراه والو اذا موراه فاد اذا فاد اذا تكون اتريبي اذا هنا القاعده راه تقول لنا وقت ما جا واحد لادجيكتيف مورا ان فيرب تيكون اتريبي دو سوجي ولا جا قبل من اسم او مورا اسم تيكون ادجكتيف ادجكتيف ايبيتيت بحال هنايا موديت لون هذا ادجكتيف وهذا اسم اذا فاش يجي هو ديما افون لو نون ولا ابري لو نون تيكون ايبيتيت فاش تيجي انت ابري لو فيرب او لا تيجي ابري لو فيرب تيكون اتريبي باين اذا حتى هنا نكونوا كملنا الصفحه ديالنا 80 اذا غنشوفوا جو روتيان ونحاولوا نفهموا واش يقول لنا اذا لاجيكتيف كاليفيكاتيف اي تامو كي سير ا كاركتيريزي اون بيرسون ان ليو ان انيمال اذا تيلق ليا اني نوصف به او نميز شي شخص او مكان او حيوان الي فاريابل تيتغير مثلا هضرت على مؤنث هو يكون مؤنث هضرت على مذكر غيكون تا مذكر هضرت على الجمع تا هو غادي يكون في الجمع il peut être épithète ou attribué. Donc, il peut être épithète
Ou la attribut. Il est directement attaché au nom ou un pronom qu'il caractérise. Et donc, magna, tu connais l'asr ma'a l'ism. Une mer immense. Tu vois? Tu connais l'ism ma'a l'ihda ism. Ihda chel fi'al. Une belle mer. Ou avec l'attribut, tu connais l'asr, regardez, et. Attribut. Et qui a des noms, des pronoms par d'un verbe d'état. Tu connais moi, le verbe, il y a un bzaf. La plupart, tu connais moi, l'auxiliaire être lié ou et. Ou l'assemble. Ou l'appareil. Donc, le verbe, il a un adjectif, il s'appelle adjectif attribut. Dis-moi, je n'ai pas le fiel, il s'appelle adjectif attribut. Donc, tu as dit que nous sommes 80, le mot radien le parcours, nous sommes tous les femmes, Inch'Allah, nous sommes tous les femmes, nous sommes tous les femmes, 80.